l'idée de faire une placette dans cette ville. Ça veut dire quoi? Quand on a une ville, dans les villes du monde entier, il y a toujours un lieu de rencontre. On va essayer de créer ce lieu de rencontre. On va le transformer, on va le voir tout de suite. Hop. مما يمثل ازدحاما وتكاثرا للمواصلات التي أحدثت اختناقا وتلوثا كبيرا وسط المدينة. ومن هذا المنطلق وقع التفكير في جعل هذه المنطقة أكبر ساحات المدينة، حيث يمكن أن تربط جميع أطرافها من دون انقطاع في الخدمات التي تتمتع بها وتجعلها أقل تلوثا وأكثر استقطابا. Je vais essayer de présenter un deuxième projet, les Hall Medina Atiqa, qui tient encore ce projet-là, il est très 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 sensible. J'essaie d'expliquer. C'est pas un projet où je impose une vision, non. C'est une question technique. Ça veut dire quoi? L'Youm Abdel Arabi, elle est morte. Notre ville arabe, elle est morte, il faut le dire. La solution, c'est quoi? C'est de la faire renaître. Pour cela, il faut des techniciens savoir comment faire renaître une ville arabe. On a une histoire, on a une ville arabe qui est détruite. On va prendre notre histoire, on va la coller sur nos façades. La façade, elle appartient à tout le monde. L'intérieur appartient à ces gens, aux gens de la ville arabe, et l'extérieur, les façades et les rues appartiennent à la ville. Donc, on va créer une sorte d'architecture qui date de 1000 ou 500 ou 600 ans pour la coller sur une façade de 50 cm. On va essayer de reprendre l'architecture de chaque lieu. Et là, ça va donner ça à peu près. Je vous laisse regarder. أن في إحياء القيمة التاريخية والحضارية لمدينة سوسة والنهوض بها إلى المستوى العالمي وإعادة إدماجها ضمن المكتسبات الحضارية للبلاد من شأنه المساعدة على فتح آفاق خارجية. وبالتالي فإن تنمية المدينة العتيقة ومحيطها بسوسة على البعدين الوطني والعالمي هو مفتاح العبور بهذه المنطقة ذات الموقع الاستراتيجي بالوسط التونسي إلى قطب اقتصادي وسياحي على مستوى عال من الرقي والحداثة. الحقيقة il y a beaucoup de projets mais là عملت البلاسيت pourquoi؟ pour نعمل ليزون ما بين البلاد العربي والبورت. البورت الميناء الترفيهي حقيقة سامحني ميناء الترفيهي والميناء التجاري والبلاد العربي وصل. الأصل نتاع البروجي هو البرا اللي خارجة لهنا هي سر التنمية في البلاد هذه. على خاطر elle va comporter les paquebots qui vont venir du monde entier. Il va faire revivre toute la ville de Sousse et c'est pas toute la région de Sousse. Sousse مش وحدها مع ريجيون كامل. تفضل. من ميناء تجاري إلى ميناء ترفيهي وسياحي، ويتكون هذا المشروع تقريبا من 12 هكتار يقع استغلالها في إطار تحسين البنية السياحية والجمالية لوسط مدينة سوسة. كما يشمل المقترح إنشاء فضاءات تجارية ترفيهية ومطاعم سياحية وناد للغوص وتدعيم السياحة الترفيهية عبر الرحلات البحرية، مما يجعل من مدينة سوسة وجهة هامة للسياح ويعيد لها الاعتبار كمنطقة سياحية، وبالتالي سيمكن السياحة التونسية من باش نفهم بيش ما نتعداش من غير ما نعدي المترو. المترو تعرفوه الكل، هو البيئة، هو التنقل، هو السياحة، هو كل شيء. دونك نعديو المترو نيميرو 5 فيسع المترو سي بريسك اون اوبليغاسيون. راهو ولادنا ولاد ولادنا واللي مازال ما فهمش راهو سي غراف اليوم. دونك يفو كومبروندر كو المترو سي اون معناتها ايدي وفكره وان بروجي نيسيسير ا سيت فيل. جو ليس ريغاردي لو كون دو فينير لو بروجي. بارك الله فيكم. مترو الساحل. إن المسار الصحيح لمستقبل النقل بسوسة يبدأ من خلال السكك الحديدية والنظر في شبكة المواصلات، وذلك بإنشاء مخطط استراتيجي للنقل من ضمنه إحياء مترو الساحل وربط سوسة بمطار الفيضة شمالا والقيروان غربا والمنستير جنوبا. ويمثل هذا المشروع أحد الركائز الأساسية لمنظومة التنمية الشاملة بسوسة باعتبار دوره الطلائعي في دفع عجلة النمو الاقتصادي والرفاه الاجتماعية وتعزيز القدرة التنافسية للمنطقة وتأكيد إشعاعها وتواصلها إقليميا ودوليا. ما عادش عندنا وقت باش نخمموا بشوية، ما عادش عندنا وقت كذا. انتهى. بارك الله فيك. شكرا. سي فتحي، انت رئيس جمعيه سوسه المستقبل، ولهنا رينا البروبوزيسيون تاعك انت لي زيدي لي بروجي اللي قدمتهم. شنو تنجم تحكي لنا على نويد دي زيدي؟ مرحبا باس تي في. الحقيقه سيت اون بيل سواري قدمنا فيها مشاريعنا
كلكو مشاريع، عندنا 12 قدمنا 3 ولا 4. دونك ان شاء الله يكونوا نالوا اعجاب الناس اللي هنا. ان توكا قدمنا مفاجاه ساره، نحبوا العباد تحلم كيفنا، نحبوا العباد ترى كيفنا المستقبل، ونحبوا ان شاء الله نوصلوا للمستقبل هذا بكل ثقه وثقه نفس. هنا ننتظر موعد وان شاء الله يكون في محله الموعد نتاع الانتخابات البلديه اللي باش يجسم هالانتظارات هذه الضخمه، واللي باش يوصلنا المستقبل ومستقبل زهرنا ان شاء الله. ولا بارك الله فيكم والشكر.